السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت وچ اڄ دی کہاݨی نال۔ اڄ والی کہاݨی ہک نہایت ہی دلچسپ کہاݨی ہے۔ اے ہے چونترے دی، ملک نور خان اعواݨ دی، جیڑھا ٻہوں ہی مشہور ہے۔ میݙے حساب دے نال جیڑھا اے علاقہ چونترا ہے، اے مشہور ہی اس ملک نور خان اعواݨ دی وجہ کول تھیا ہے۔ ملک نور خان اعواݨ چونترے راہوݨ والا ہئی، چونترے دے نال ہے میال، اے میال دا راہوݨ والا ہئی۔ پیو دے ݙو شادیاں کیتیاں ہوئیاں ہن۔ بھرا اے ترے ہن سکے۔ میال دے نال ہک چھوٹا جیہا گاؤں ہے پڑیال۔ اے ہائی سکول ہے اتھاں، اے اتھاں ویندا ہئی پڑھݨ واسطے۔ ہئی دلیر۔ اتھاں ہک ݙیہاڑے ٻئی وی انہاں دے اعواݨ برادری دے بندے ہن، اوندے نال رولا تھیا، او پنج چھی بندے ہن۔ اس جیڑھا نا انہاں کوں مارا، ہکے بندے۔ سٹوڈنٹ ہن، چھوہر ہن، او تاڑی چ ہن۔ ہک ݙیہاڑے اے ملک نور سکولوں ولے، او پل دے کول ٻیٹھے ہن۔ چھ ست بندے چنڳے تکڑے تکڑے۔ انہاں اتھاں ملک نور کوں ݙاڈھا ٹکا کے مارا۔ ملک نور گھر آئے۔ اس توں بعد اس اپݨے پنج ست بندے کٹھے کیتن۔ و جنہاں مارا ہئی نا، او کتاں دے شوقین ہن۔ انہاں کہیں بندے دے ذریعے پیغام بھیڄے بھئی فلاݨی جگہ دے اتے کتی دے ٻچے ہن، او تہاکوں اساں گھن ݙیوں۔ او ایندے مخالف کتی دے ٻچے گھنݨ واسطے اوں جھا تے جیڑھلے ڳئن تاں اڳوں ملک نور ہوݨی ٻیٹھے ہن۔ انہاں جیڑھا نا ݙاڈھا ٹکا کے مارا، پرچہ ہی تھی ڳیا ہئی۔ بہرحال، پرچہ ختم تھی ڳیا، راضی نامے تھی ڳئے، سارا نظام ختم تھی ڳیا۔ اس توں بعد نال ہی ہک چک بیلی، اے چک بیلی ویندا ہوندا ہئی ہوٹل دے اتے اخبار پڑھݨ واسطے، چاہ دی پیالی وی پیوݨی تے اخبار وی پڑھݨی۔ ہک ݙیہاڑے اے اتھاں اخبار پڑھݨ ویندا ہے تاں اس علاقے دا جیڑھا ہے ٻہوں ہی ہک مشہور جیڑھا ہے نا بدمعاش سمجھو چا، خان بہادر اوندا ناں ہے۔ او اتھاں ٻیٹھا ہئی تے ایویں ڳالھیں دے وچ اس میال دی کوئی ڳالھ کیتی ہے۔ اے ٻاہر سݨدا ٻیٹھا ہئی ملک نور۔ اے اٹھی کے اندر لڳا ڳیا۔ اس کوں آکھیا، ہاں جوان، توں میال دی ڳالھ کیویں کریندا پئیں؟ میں وی میال دا، تے کیویں ڳالھ کیتی ہے؟ اس بڑے غور نال اس کوں ݙٹھا ہے۔ اس آکھیا، ٻچہ، توں میکوں سیاݨدا نہیں، میکوں توں نہیں ڄاݨدا میں کون ہاں۔ میرا ناں ہے خان بہادر۔ اپݨے گھر ونڄ کے اپݨے بزرگاں کول پچھیں خان بہادر کون ہے، یا اپݨے میال شہر ونڄ کے کہیں ٻچے کول ہی پچھیں چا خان بہادر کون ہے۔ تاں اس آکھیا، تیکوں نہیں پتہ کہ میں ملک نور ہاں، تیکوں نہیں پتہ ملک نور کیڑھی شے ہے۔ اوں آکھیا، ہݨ جیڑھا میال آویں تاں ذرا سوچ کے آویں۔ اوں آکھیا، جے توں ٻال ہیں تے ونڄ توں جیڑھا نا گھر پہلے میݙے بارے پچھ، اس توں بعد اڳلی ڳالھ بعد وچ کریسوں۔ تے کل میں میال آساں، وت توں ڄݨا بݨیں، میکوں روکیں چا۔ اے اتھوں آئے میال اپݨے گھر، تاں اتھاں ہک سید دا گھر ہئی تے چنڳی حیثیت والا سید ہئی۔ اے اوندے کول ڳئے، اوکوں پچھا تاں کہ خان بہادر کون ہے؟ اوں آکھیا، او توں اوکوں کیوں پچھدیں؟ آکھے، میں اس کوں ہتھ پاوݨا ہے۔ اوں آکھیا، کملا تاں نہیں تھی ڳیا؟ خان بہادر کول نال نال دے سارے علاقے دے بدمعاش کمبدن تے توں خان بہادر نال پنگا گھندا پئیں۔ اوں آکھیا، چھوڑ، میں خان بہادر نال جیڑھا نا پنگا گھنݨا ہے، میں اوکوں ہکل کے آیاں۔ اگر میں پچھاں ہٹداں تاں میݙی کوئی شے نہیں بچدی۔ میں اعواݨ ہاں، میں پچھاں نہ ہٹساں۔ بہرحال، اے انہاں دی ہݨ تاڑ اچ ہئی۔ او ݙوجھی ݙیہاڑ ݙو بھرا آئن خان بہادر ہوݨاں۔ اس ویلے گھوڑیاں دا سفر ہئی، سفر ہووے تاں روٹی نال ٻنھ کے آندے ہن۔ او ہک درخت دے کول انہاں گھوڑیاں ٻدھیاں، روٹی کھاوݨ ٻیٹھن، بندوقاں انہاں رکھیاں سائیڈ تے، ایں بھڄ کے بندوقاں چا گھدیاں۔ بندوقاں چا کے تیسا کہ میݙے نیڑے نہ آوے، میں تہاکوں فائر مار ویساں۔ انہاں آکھیا، یار، بندوقاں چائی کھڑوتے تے متاں فائر ہی مار ونڄے۔ انہاں آکھیا، یار، توں بندوقاں واپس کر لے، تیکوں نہیں پتہ جیڑھا ہے نا بھئی توں کیڑھی وݙی غلطی کریندا پئیں۔ اوں آکھیا، ڄݨے بݨ بندوقاں گھنو چا میݙے کول، ایویں تاں میں نہ ݙیندا۔ اے بندوقاں چا کے تے گھر لڳا ہے، اوہی پچھوں گھر آ وڑے۔ انہاں آکھیا، توں دشمنی نہ ودھا، اے بندوقاں واپس کر ݙے، اے تیکوں ٻہوں مہنگیاں پوسن۔ اوں آکھیا، میں چپ کر کے ٻیٹھاں جو تساں میݙے گھر آئے کھڑے وے۔ میں بندوقاں تہاݙے کول منگیاں تاں نہیں نا، میں تاں کھس کے گھن آیاں۔ تہاݙی جرات ہے تاں تساں میݙے کول کھس کے گھنو چا، کھس سڳدے وے تاں کھسو، نہیں تاں بندوقاں کونی۔ انہاں آکھیا، اے تاں بڑی بےعزتی ہے، ول ڳئن پچھاں۔ او کیونکہ بدمعاش ٹائپ بندہ ہووے یا کوئی وی بندہ ہووے، اوندے کولوں ہتھیار کھسا ونڄے تاں اوندے واسطے اے مر ونڄݨ دا مقام ہے۔ اوں سویرے جنہاں نا خان بہادر ڈھیر سارے بندے کٹھے کیتن، میال شہر دے انہاں نوں محاصرہ کر گھدس، گھیرا پا ݙتس بھئی کوئی بندہ ٻاہر نہ آوے۔ فائرنگ ٻاہروں شروع تھی ڳئی ہے۔ اے گھر ٻیٹھا ہئی، ایکوں پتہ لڳ ڳیا۔ اے ٻاہر نکلا تاں سارا او جو شہر ویران ہے، کوئی بندہ کوئی، ہر کوئی اپݨے گھراں دے وچ۔ اے سکھ گھر دا بوہا کھڑکائے، اس آکھیا، یار، کے ڳالھ ہے، تہاݙے شہر تے پرلے حملہ کیتی کھڑوتن؟ لوک کیا آکھسن، میال دے جیڑھا نا، میال شہر دے وچ کوئی مرد کونی، کوئی نر ڄݨا کونی، جیڑھا ایندا مقابلہ کرے ہا چا، ونگاں پاؤ چا، میں کلہا ویندا پیاں بھڑݨ۔ بہرحال، اس دے نال وی ملک نور نال ہی کوئی بندے جیڑھا نا نال تھی ڳئے، جیڑھا کوئی اسلحہ شسلحہ ہئی۔ شہر دے ٻاہروں جیڑھا نا، اوہی شہر دے ٻاہروں ہیں، اے کوٹھے دیاں چھتاں دے اتے کھڑو کے تے فائرنگ کیتی، اے اچے ہیں۔ او ݙٹھا انہاں وی بندے تے ڈھیر تھی ڳئے، پورا شہر ٻاہر نکل آیا تاں کم خراب تھی ویسی۔ اے تاں فرار تھئے۔ جیڑھا خان بہادر ہے، او ہک سید دے گھر لک ڳئے۔ اے پچھوں پہنچ ڳئے، سید دے گھر دے اتے برسٹ مارس، بھئی، اوکوں ٻاہر کڈھو بدمعاش کوں۔ اس کوں آکھ، بھئی، میں وی کلہا، توں وی کلہا ہیں۔ آ، اڄ ہک ٻئے نال مقابلہ کریندے ہیں چا نا، پتہ لڳ ویسی بھئی کون ڄݨا ہے۔ تے سید ٻاہر نکلا، اس منت ترلا کر کے اس کوں واسطے شاسطے ݙتن تے لڳا ہے۔ ہݨ خان بہادر سوچے بھئی میں تاں اڳے کوئی زیادہ بےعزتی کرا ٻیٹھاں۔ اوں تھاݨے تے میں درخواست ݙتی ہے کہ میری ایویں اسلحہ میرا کھسا ڳئے تے میرے نال تھیوو۔ اس وقت ملک نور کوں سنیہا بھیجا، فلاݨی جا تے آ ونڄ۔ خان بہادر آکھیا، اساں کیا آندا پیا؟ اے پہنچ ڳئے، پولیس والے سائیڈ تے ہن۔ اتھاں انہاں دا مقابلہ تھیے، ول نال پولیس دا مقابلہ تھی ڳئے۔ کیونکہ اے تاں ہک بندے نال بھڑن ڳیا، کوئی پولیس نال مقابلے تے تاں نہیں ڳیا۔ ایندے کول روند ختم تھی ڳئے۔ جیڑھے روند ختم تھئن تاں اے ہتھ کھڑے کر ݙتن۔ ہک سپاہی اس کوں آئے ہتھ کڑی لاوݨ تے اس بٹ مار کے تے سپاہی دا سر پاڑ ݙتا ہے۔ تھاݨیدار آکھیا، پاڳل تاں نہیں تھی ڳیا؟ تے سپاہی دا سر پاڑ سٹا ہے۔ اس آکھیا، میں ملک نور ہاں، اس دی اوقات ݙیکھ تے میری اوقات ݙیکھ، اے ہݨ میکوں ہتھ کڑی لاوے، لینا تاں توں لا، گھوڑی توں تلے لہہ توں لا۔ وت اس کوں جیڑھا ایس ایچ او ہے، اس ونڄ کے ہتھ کڑی لائی ہے۔ تقریباً 2، 2.5 سال اے ڈھکا رہیا ہے۔ جݙݨ اے ڈھکا رہیا ہے، جݙݨ چھٹ کے آئے تاں اس ویلے خان بہادر فوت تھی ڳیا ہئی، کہیں اس کوں مار چھوڑا ہئی۔ واللہ اعلم انہاں مروایا ہئی یا اوکوں کہیں ٻئے مارا ہئی، خان بہادر مر ڳیا ہئی۔ اے جیڑھلے گھر آندا ہے تے اس کوں پتہ لڳدا ہے جیڑھا پچھوں پرنالا ہے ساݙا، او ڳوانڈھیاں میݙا پرنالا پٹ چھوڑا ہے۔ اس ڳوانڈھیاں کوں آکھیا، تساں پرنالا کیوں پٹیا؟ انہاں آکھیا، ساݙا نقصان کریندا پرنالا۔ اس پرنالا ولا لائے تے آکھیا، ہݨ ڄݨے بݨو تے پرنالے کوں ہتھ لاؤ چا، میں تیکوں فیر مریساں۔ ڳالھ ودھ ڳئی، انہاں آکھیا، آ اساں کھڑے ہیں، توں مار فیر۔ اس بندوق دے وچ راند پاتے فیر کیتس۔ کوئی ٻیا بندہ اڳوں آ ڳئے، فیر اوکوں لڳ ڳیا، مر ڳیا۔ اے اتھوں گھوڑی کڈھیس تے نئیں آلے کھوہ تے ڳئے، ہک اپݨے یار دوست کول۔ تے اوں آکھیا، بڑا، اے تیں کیوں مارا اس بندے کوں؟ اے تاں بندہ ہی ساݙا ہئی۔ مریندا تاں جیڑھا نا فلاݨی قوم دے بندے، میں اوندا ناں نہ چیندا، فلاݨی قوم دے بندے مار، جنہاں تیݙی رشتہ دار کڈھ گھدی ہے۔ اوں آکھیا، کوݨ ہن؟ کتھاں رہندن؟ اوں آکھیا، ایہو راہ گھن کے تریخ تے لنگھ ڳئن تے اے ہݨے واپس ولسن۔ اوں آکھیا، وت اڄ انہاں نال مکدا پیاں۔ راہ تے ٻہہ ڳئے۔ او ترے بھرا ہن، تریخ ولن گھوڑیاں تے، تے او کھڑوتا ہئی۔ اس آکھیا، ہاں بھائی جوانو، تلے لہو۔ انہاں آکھیا، کوݨ ہے توں؟ اوں آکھیا، تساں فلاݨی چھوہر کڈھی ہے؟ انہاں آکھیا، کڈھی ہاسے، توں کوݨ ہے؟ اوں آکھیا، میں ملک نور ہاں۔ انہاں آکھیا، پاسا مار، ہٹ اڳوں، ساکوں ٹپݨ ݙے۔ اس آکھیا، نہیں، ہݨ یا تساں میݙی لاش توں ٹپ کے ویسو تے یا میں تہاݙیاں لاشاں توں ٹپ کے ویساں۔ گھوڑی توں لتھن، اس فیر کیتن۔ ݙو بھرا اتھیں موقع تے مر ڳئن، تریجھا زخمی تھی کے ڈٹھا ہئی، لیکن او مکر مار کے پیا رہیا ہئی۔ اس توں بعد اے جیڑھا ہے فرار تھیندے اتھوں۔ بہرحال، وت اے پولیس اس کوں نپ گھندی ہے۔ پرچہ ایندے تے تھی ویندے، جیڑھے پرچہ تھیندے تاں جیڑھے عدالت دے وچ کیس لڳدے، جیڑھا موقع دا گواہ ہئی، او ݙر ڳئے۔ اوں آکھیا تاں میکوں مار سٹیسی۔ او اتھاں اس آکھیا، بھئی میں تاں موقع تے ہی کونا، میکوں نہیں پتہ۔ او موقع والا گواہ مکر ڳیا ہئی۔ کجھ عرصے بعد اے وی بری تھی کے تے گھر آ وڑا۔ اس توں بعد جیڑھا نا اے اپݨا ایندے ہک متریا بھرا ہئی، اے اوندے کول ویندا ہے۔ او آہدے، یار جیڑھا نا او ٻڈھڑی ماء ہئی جیندے تیں ݙو مارن، او رو رو کے جھولیاں چا چا کے تیکوں بد دعائیں کریندی ہے، تیں بڑا ظلم کیتا ہے۔ ایں آکھیا، اچھا اوندے تے اکھ رکھ، جیڑھے اوندا پتر گھر نہ ہووے نا، میں اوندے کول معافی منگݨ ویساں۔ ہک ݙیہاڑے اوندا پتر گھر کونا ہئی تے ملک نور اس عورت کول ڳیا، بھئی اے بندوق وی، اے میں آیا ٻیٹھاں، میں معافی منگنا، توں میکوں بد دعائیں نہ کر، اے بندوق چا کے بیشک میکوں مار ݙے یا معاف کر ݙے۔ بہرحال اس آکھیا، ماء ہئی، اس آکھیا میں تیکوں معاف کیتا ہے، ولا میݙے سارے سامݨے توں نہ آویں۔ اے وت گھر والا ہے۔ اے اس دے بعد بھݨیجے کوں ٻئی قوم والا مار چھوڑا ہئی۔ جیڑھے ٻئی قوم والا مارا ہئی نا، تے اے اس ویلے تقریباً بدمعاشی چھوڑ چکا ہئی۔ جݙݨ دی معافی منگی ہس نا، اس آکھیا بس اڄ توں بعد اے کم نہیں کرنا۔ اے چھوڑ چکا ہئی بدمعاشی۔ ٻئی قوم والا ایندے بھݨیجے کوں مار ݙتا۔ اس آکھیا کم تاں خراب ہے۔ اعواناں نال میں ہی اعوان ہاں، او ہی اعوان ہن، دشمنی ڈھکدی ہے۔ تلویں قوم والے جیڑھا ہے نا، بھئی سارا میݙا بھݨیجا مار سٹن تے کم بڑا خراب ہے۔ اے ہݨ تاڑ اچ آئی۔ اس توں بعد وت اے ایندا ہک دوست ہئی، اوں پرلاں کوں آکھا، بھئی تساں ایویں کرو، ملک نور کول معافی منگ گھنو، تساں اوندے بھݨیجے کوں ماری کھڑے وے، تے سلسلہ اسی ختم کرو۔ انہاں آکھیا، ٹھیک ہے، اساں معافی منگدے ہیں، اساں معافی منگدے ہیں۔ ملک نور جیڑھا نا بھئی، اساں اوندا پروگرام بݨیندے ہیں اتھائیں، تے ملک نور ہی آ ونڄے تے اتھائیں ساریاں دے سامݨے معافی منگسوں۔ ملک نور ڳئے، 15، 20 بندے ایندے نال وی ہے۔ جیڑھے پرلے دے بھݨیجے کوں ماری کھڑے ہن، انہاں دے دل وچ بے ایمانی ہے، انہاں آکھیا بھئی ملک نور کوں اساں مریسوں۔ اے جیڑھے ملک نور سامݨے تھئے، انہاں فائر کیتے ہن تے فائر چک ڳیا ہے۔ ملک نور دے نال 20، 25 بندے ہن جیڑھے اسلحے سمیت ہن، انہاں وت فائرنگ کیتی، انہاں دا کجھ بندے زخمی تھی ڳئے، ہک بندہ مر ڳیا، رولا پئے ڳیا، کیس چلدے رہے۔ اس توں بعد اشتہاری تھی ڳیا، بڑا عرصہ اشتہاری رہیے۔ تے اتنی ہک میکوں معلومات ہے جیڑھی میں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے اڳوں میں ݙیکھاں کجھ دوستاں نال رابطے اچ ہاں، بھئی ملک نور دا اینڈ کیویں تھیا ہے۔ جس ٹائم میکوں کوئی ٻئی معلومات تھیسی دوستو، او میں وت تہاݙے نال شیئر کریساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔